اڄ تہاکوں ہک ٻہوں ہی خوشی دی اور ٻہوں ہی پیاری ہک خبر سݨیندے ہیں۔ میݙے پچھوں تساں ݙیہدے پئے وے کہ اے سارے چاچے ہن، اے پیدل مطلب ہے حج تے ویندے پئے ہن۔ ماشاءاللہ ٻہوں خوشی تھئی انہاں کوں ݙیکھ کے، اور میں رک ڳیا ہاں، کہیں کم دے سلسلے نال ویندا پیا ہمی۔ ݙیکھ انہاں نال حال احوال کرینے، چاچے ہن کیڑھی جاہ دے ہن تے انہاں کوں ہک جذبہ جیڑھا ہے، اے ویندے پئے ہن، ݙیکھ انہاں نال ڳالھ مہاڑ کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیویں حال ہن؟ خیر ہے؟ خیر ہے، الحمدللہ۔ ماشاءاللہ، سرائیکی وے؟ جی، بالکل۔ اچھا چاچا، میں کہ تساں ماشاءاللہ کیڑھی جاہ دے وے؟ میں حافظ آباد، چشمہ روڈ حافظ آباد، اݙا رنگ پور شمالی۔ اچھا۔ تحصیل پہاڑ پور ہے، ضلع ڈیرہ اسماعیل خان ہے۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ میں کہ اے تہاکوں جذبہ گھدی ویندے ماشاءاللہ۔ تساں کیا سوچے کہ رستے دے وچ کوئی مشکلاتاں، اے جھڑ وغیرہ، ایندے کیتے کوئی تساں بندوبست کیتی ویندے وے کہ کائنا؟ بس اللہ مالک ہے، اللہ تے امید ہے۔ اساں اپݨے صرف کپڑے چائے ہن اور اے سائیکل تیار کیتے ہیں۔ کہیں ویلے مشکل دے ویلے سائیکل تے، نہیں تاں ٹردے۔ اچھا۔ اللہ تعالیٰ نے اساݙے دل دے وچ پاتا ہے۔ اساں انشاءاللہ ساکوں جذبہ ہے جو اساں روضہ رسول اللہ دا ݙیکھوں، مدینہ پاک ݙیکھوں، زیارتاں کروں، کعبہ پاک ݙیکھوں، قربانی کروں، حج کروں، عمرے کروں، تو پاکستان واسطے دعائیں منگوں، عالم اسلام واسطے دعائیں منگوں۔ اساݙا اے جذبہ ہے۔ اچھا، میں کہ تساں کیڑھے رستے کول ویسو، تساں کیا سوچا ہوئے؟ انشاءاللہ ہک چودھواں درابن کول راہ ویندا ہئی، او اساں نہیں گھدا۔ ٻیا ڈیرہ غازی خان کول راہ ویندا ہے۔ ٻیا راہ جیڑھا تریجھا ہے، او کراچی کول ویندا ہے۔ اچھا۔ تاں انشاءاللہ ہݨ جیویں قسمت ہوسی، اونویں اساݙا مقدر بݨسی، اونویں ویسوں اساں۔ اچھا، تساں ٻیاں لوکاں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے وے؟ انہاں کوں اے آکھدے ہیں کہ اگر تساں جیڑھے پھردے ہن، پیساں آلے ہن، طاقت ہے، او ہوائی جہازاں تے ویندے ہن، لیکن اساں جیڑھے ہیں، اساں کوں عشق رسول ہے، اساں آکھدے ہیں سوہݨے نبی نے وی پیدل حج کیتی ہے، اساں وی سنت نبوی تے چل کے ہک حج پیدل چا کروں۔ ٻیا اللہ جیویں کراوے یا نہ کراوے، ساݙیاں سدھیاں ڳالھیں ہن۔ اساں پہلی پہلی حج عمرے شریف تے ویندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ، ٻئے دوست وی ساݙے نال ہن، اوندے نال ڳالھ مہاڑ کرینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، ماشاءاللہ، ٻہوں ہی نیک پاسے ویندے پئے وے اور اللہ پاک ہر مومن مسلمان کوں ایں پاسے گھن ونڄے۔ تے سئیں، تہاݙا ناں کیا ہے؟ میݙا ناں غلام جعفر۔ اچھا، تساں کیڑھی جاہ دے وے؟ میں پہاڑ پور دا بلوچ ہاں۔ اچھا، اے تساں آپت ہی رشتہ دار ہیوے یا دوست ہیوے؟ نہ، اساں دوست ہیں، اساں ہݨ نویں دوست بݨے ہیں۔ اچھا۔ میکوں شوق لڳی ودی، اڄ 5 مہینے تھی ڳئن۔ اچھا۔ سنگت میں ڳول ڳول تھکاں۔ سنگتی میݙے نال آنے ہن، ولا موت کول ݙر وینے ہن۔ اچھا۔ بھئی راہ تے موت ہے، مرینے ہن، کون ہن؟ ایں سنگتی دا در میں آ نپے۔ ایہی میݙے نال حامی بھری ہے۔ ہاں۔ اس آکھیا میں مراں جیواں تیݙے نال ہاں۔ محبت توں ساݙی جان قربان ہے۔ ہاں۔ راہ تے مر ویسوں، ضائع نہ شہیداں چائیں۔ اچھا۔ ایہا اساں آس سوچیے تے انشاءاللہ ویندے پئے تے رب تعالیٰ ساکوں گھن ویسی۔ اچھا، تساں بارش جو آ ونڄے کوئی اپݨا بندوبست وغیرہ کیتا ہوئے؟ بارش آ ونڄے تاں ساکول اتلے کمبل شمبل اے ودن۔ تے اللہ پاک اساں جئیں بندے کوں اوکھا کریندا نہیں۔ تے ضروری ڳالھ ہے، تھوڑی ٻہوں تکلیف اللہ دے پاسے تھیسیں تاں تکلیف تھوڑی ٻہوں آسی آ۔ اللہ پاک دی ازمائش ہوسی آ۔ اساں برداشت کریسوں۔ کوشش اساݙی ہوندی ہے کہ اساں شام the time کہیں نہ کہیں وسوں تے نیوڑدے ہیں۔ اچھا، شام دے ٹائم تساں کہیں نہ کہیں وسوں تے نیوڑدے وے، مطلب کہیں جاہ تے ایجھی ہوسی؟ بات ہے چا جو میݙے کول مزمان تھیوو محبت نال۔ مزمان تھینے آئے۔ جو نہیں آہدا ایویں ست کریندے تاں اساں سمجھینے آئے۔ اچھا، تہاکوں کتنا عرصہ تھی ڳیا گھروں نکتے ہوئے؟ ساکوں اڄ تریجھی ݙیہاڑ ہے۔ اچھا، تریجھی ݙیہاڑ ہے۔ ہاں، ہاں، تریجھی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تساں کیا پیغام ݙیوݨا چاہندے وے لوکاں کوں؟ اساں لوکاں کوں آہدے ہیں کہ جیڑھی زندگی گزاری پئے وے نا، اے زندگی ہے اپݨے پیٹ دے لالچ۔ جیڑھی اے باقی آلی اساں آلی عمراں تے آ ونڄو، اے زندگی رب دے ناں تے بشک ݙیو۔ سارے لوکاں کوں تبلیغ کریندے آنے آئے۔ ہاں۔ اساں محبت شوق کݨ ویندے پئے آئے۔ ساݙا شکر ہے وس پھردا ہے۔ جہاز تے ونڄوں آ ونڄ سڳدے آئے۔ لیکن ایک شوق تے محبت اساکوں پیدل گھدی ویندی ہے کہ رل کے زیارت ونڄ کروں۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، سائیکل جو رستے تے پنچر تھی ونڄے، اوندا کوئی بندوبست ہے تہاݙے کول؟ پنچر دا سامان چائی ودے آئے۔ اچھا۔ ٹیوباں ݙو گھدی ودے ہیں، پمپ گھدی ودے ہیں۔ اچھا۔ کھاوݨ پیوݨ دا ہر سامان اے جھولا میں بھری وداں۔ اچھا، اے ہݨ تہاکوں پتہ ہے کہ بھئی تہاݙا اے جیڑھا سفر ہے، اے کتنے ݙینہاں دا ہے؟ ساکوں لوک آہدن کہ تہاݙا 5 مہینے، 4.5 مہینے لڳسن۔ اچھا، او تک، اللہ دے گھر پہنچدے؟ ہاں، ہاں، مکے مدینے تک۔ اچھا، 5 مہینے، 4 مہینے، مطلب اتنا؟ ہاں، اتنا سفر ہے۔ ماشاءاللہ سئیں، اللہ پاک ہر مومن مسلمان کوں، میں ولا وی آکھدا پیاں کہ ایجھے پاسے گھن ونڄے۔ یار، ہک ٻہوں خوشی تھئی ہے۔ کہ اے پیدل حج دے اتے ویندے پئے ہن۔ اللہ پاک انہاں کوں خیر نال پہنچاوے۔ باقی سارے وی سلام ݙے ݙیوے مٹھے مدنی کوں کہ کوئی تہاکوں سلام ݙیندا ہئی۔ انشاءاللہ زندگی رہی تاں وت ملسوں، سارے کیتے سپیشل دعا کریسو۔ اللہ حافظ۔ پاکستان واسطے دعا۔ پاکستان زندہ باد۔